اسان شهر وڃڻ جي لاء سڪون پيا ۽ توهان وري منهن ڪنو ڪيون ويٺا آهيو. نوزل مان ڪچرو ڪڍ. باقي اها ڳالهه سچ آ ته شهر ۾ وڏو مزو لڳو پيو آ. هن چڪر مان به هلندس. ڪا به ضرورت ناهي. جمعا، تو مٿان چڙهي ڪونه هلندس جو تون هروڀرو پريشان به ٿو ٿين. اتي اسان کي به ڪم نٿو ملي. توکي وري وٺي اسان پنهنجي ڳاٽي ۾ ٿري هڻنداسين. اسان پاڻ ڪمائينداسين، پاڻ کائينداسين. جيسيتائين توهان کي ڪم نه ٿو ملي، تيسيتائين ته اسان جي ڳچيء ۾ هوندؤ. پاڻ ڪمائيندي، پاڻ کائيندي. نه ڪر اهي ڳالهيون. ساڙي ڇڏي. شهر وڏو آهي لولا، تون پريشان نه ٿي، پني سني کائينداسين. اي ڊڀرو پنڻ جو مڙس ماڻهو اٿئي. مان سائين پنڻ جو مڙس ماڻهو آهيان، باقي توکي پنڻ ته اچي ڪونه، ظاهر ۾ ته توچي پنڻ واري شڪل ٿي لڳي. ڀائو اچي ٿو، پر اهڙو نه جهڙو تون پنندو هئين. بس هاڻي بس، ائين نه ته وڙهي پئون. ڇڏ مٽي کي واريء ۾، ڀلي پيا پاڻ ۾ وڙهن، اسان جو ڇا؟ پر بابا مجيري چوندو آهي ته هي محبتن جو ماڳ آهي، هتي جهيڙا صحيح ناهن، ٺاهي ڇڏين، نه وڙهن ته ڀلو آ. سچ چوندو آ ڪاڪو مجيري، اسان ڪونه ٿا وڙهون، توهان پريشان نه ٿيو.